اسان جو جهيڙو ٿيو پاڻ ۾. اسان وڏا ويڙهو هيون. مان کي ڏسين هتي ڇاتي ۾ گوليون لڳل سڄا. ڏسو نه هتي گوليون لينچر لڳو هو اسان کي. لينچر کي مانجي ڏاڏي مرحوم لينچر کي ڪيچ ڪيو. ها پوء هنيائين نه. ڪيچ ڪيائين هنن کي هنيائين نه. هنين ڏاڍو مرن ها. اسان جو جهيڙو ٿيو سين. هڪڙي مائي اسان کي ڀاري ڪيو. اسان جو جهيڙو ٿيو. اسان چيو هاڻي چاچي جو پلاند ورتاسي پر ورتاسي گهر ۾. اسان وياسي هو ماني کائن پيا. اسان چيو نڪري آڙي مان چيو تنهنجي زال کي جا نڪري آ بدلو ڏي. مائي بيٺو هنن کي چيائين مائي هيو هڪڙو ان چيو توهان ويهو. مردن کي چيائين. مائي اندر ويو ته مان چيو شايد مائي قرآن کڻڻ ويو. مان وري هڪل نه مان چيو زيفاڻن کان قرآن نه کڻاء. مون سان سامهون اچ. پوء ڏٺوسي اول اصل سوئي لٺ جو ڏٺو. مان وري بڙوچي چيو مون چيو آرسي آئي. جيئن وڏا مائي نڪتو تون ڀروسو ڪرين ڀاء. مان ٺڪا ٿا ٿا. هاڻي اڳون اسان آهيون پويون مائي آ. اسان جو هڪڙو ميچ آ اهو ٿورو ٿرڙو هيو. ٿرڙو جو هيو اهو جو بند جو ڪراس ڪيو اٿئي اهو بازار جو ٿاٻڙي پيو. هو به ڪريو مائي به اچي سلام عليڪم مٿو ڪيو. هي سينڌ وارو لٺ نه ڏيس تو مائي. ڏٺاسي ان جا رت وري اسان توبه توبه ڪري وري ٺڪائي ويو. هاڻي اڏي ۾ آيا آهيون وڏو آ. اڏي ۾ اسان بينچن جو چونترو ڦردا ودا هون مائي با ڪڍ لٺ سان. مان کون ٻيو نه ٿيو مان زيفان مردن کي چيو منهنجو قرآن کڻو. قرآن کڻي ويو. پھر زيفان سان ڪير ڳالهائي؟ ها نه. تون زيفن جو ڪمزور آهون. ها نه نه زيفان سان ڳالهائبو ٿوري ئي آ مڙس هون ئي ٿوري. انهي جي ڪري تون پنهنجي ڇڏي ڏني. ها ها زيفان سان ڳالهائبو اڇا. پوء ائين ٿي مسئلو ٿي ويو. مائي چيو، مائي چيو اسان کي ڪلاڪ ۾ ميڙ کڻي آيا هو، ٺيڪ آ، نه ته پوء مان توهان کي گهر ۾ ڪٽيندم. سئوٽن کي چيم، مان چيو توهان جي زال کي جان، هي ته ڄولو به ڦڏي پيو، هاڻي ڪيئن ڪيون؟ اڌ ڪلاڪ سئوٽ سان صلاح ڪئي وري وجهه کي رت لڳو لٺ لڳو انهي چيو مان ڪاڏي وڃان مان جو رت کون ٻولهان به چيو جا آهي زال کي اسان پاڻ هر ڪو پنهنجو سر بچائي با ويا سي جان جي ويڙ کڻي پوء خير ٿي ويو ٺهرو ٿي ويو بس پوء اسان لٺ بچ ٿي ها ائين لٺ جا اسان اسان ڇهن کي اسان سائين ست ڄڻا هياسين. ڪنهن ڪٽيو توهان کي؟ ست ڄڻا اسان هياسين اڳ ۾ پراڻو ڳالهه ٿي. ڪير ڪنهن توهان کي ڪٽيو؟ مان منهنجو ڏاڏو مرحوم. ڪٽيو توهان کي ڪنهن؟ مائي هئي بس هئي صبح گهڙي صبح گهڙي ڳالهه ڄڻا هڪڙي مائي هئي؟ هڪڙي هئي اسان ڇهه ڄڻا هياسين. تو ڇري آهي ڇا وڏو؟ وڏو.